ناول ابدمان، دومی بار۔ مہلب ءِ ناکو ءَ باز دیریں کہ مئے ملک ہیرا آباد ءَ چہ لڈتگے ءُ ادا اتکا۔ ءُ آئی ءِ زال ماسی آشہ ءَ ہم 2 سال بی کہ دنیا سپر کتگے۔ آ وتی مزنیں لوگ ءَ ایوک ایں، بس یک کاروالا جنینے کہ ناکو علی محمد ءِ گداں شودی ءُ آئی ءِ وتی چک جہانگیر ایں۔ بلے جہانگیر ہم لوگ ءَ نہ ایں، پرچا کہ آ پت ءَ ہاسٹل ءَ دیم داتا کہ اے شہر ءِ ہرابیں چاگرد ءَ چہ بہ رکیت۔ آ بس شمبے ءِ بیگاہ لوگ ءَ کئیت ءُ پدا یکشمبے ءِ بیگاہ ہاسٹل ءَ روت۔ آ چچو ایوک ایں مزنیں لوگ ءَ، ایوک ءَ دوئیں پت ءُ چک، بلے چی زندگی ہر وڑ ءَ گوازینگی ایں۔ جہانگیر ءِ پت علی محمد یک کمپنی ءَ کار ءَ ایں کہ سہب ءِ 8:30 ءَ روت ءُ بیگاہ ءِ 6 بجا لوگ ءَ کئیت۔ چوناہا آئی ءِ چھٹی 5 بجا بی، بلے لوگ ءِ ایوکی ءَ چہ بیزار آ 1 گھنٹہ ءَ ہر روچ پارک ءُ اینگو آنگو چکرگ ءَ گوازینی۔ ما آ روچی اتکیں، آ ادا نہ اَ۔ مہلب ءَ پون کت ءُ حال دات، آ گڑا آت، اشاں چہ مارا لوگ ءَ آورتیں۔ آ روچی ءَ باز گل ءَ، پرچا کہ آئی ءِ تہنائی مرچی یک ہمراہی ءِ چاگرد ءَ بدل بوگ ءَ اَ۔ ما ناکو علی محمد ءِ گاڑی ءَ سوار اتیں ءُ روگ ءَ اتیں۔ ناکو مارا اے شہر ءِ بابت ءَ سرپدی دئیگ ءَ اَ۔ ما وھدے ہمے ہاسٹل ءِ کرا چہ گوزگ ءَ اتیں، گڑا منی دزگوہار سمی ءَ گوشت کہ ناکو، آ ہاسٹل شر ایں، مئے واستا ہمدا کمرہ ءَ بزیر۔ گڑا ناکو ءَ گوشت کہ اناں، من شمئے واستا ہمے ہاسٹل ءِ کش ءِ ہاسٹل ءَ کمرہ ءَ زیراں، پرچا کہ اے ہاسٹل شریں ہاسٹلے نہ ایں۔ من زانت کہ مہلب ءِ ناکو ہمے واستا گوشگ ءَ ایں کہ من ءَ مات ءَ گوشتگ ءَ۔ ما وھدے ہمے ہاسٹل ءِ دیما گوستیں، گڑا سہب ءَ مہلہ ات، روچ نوکی درآہگ ءَ ات، پرچا کہ ما شپ ءَ ریل ءَ در اتکگ اتیں ءُ مئے شہر ءَ ریل اسٹیشن نیست، بلے ما وتی شہر ءَ دیر دگہ شہرے، انچو کہ من پیسرا گوشتگ ءَ کہ سرکار ءَ ترقی داتہ، نواب آباد ءَ ریل ءِ پٹڑی استیں، ہمودا ما چہ ریل ءَ سوار بیتیں، سہب ءَ مہلہ اے شہر ءَ سر بیتیں۔ ما اسٹیشن ءَ رستیں ءُ مہلب ءَ وتی ناکو پون کت کہ اے مہلب ءَ اے ہم گوشت کہ مرچی دوشنبے ءُ ناکو ءِ کمپنی بند ایں۔ مہلب ءِ ناکو وت مارا گاڑی ءَ سوار کت کہ آ کرولا ایکس ماڈلے ءَ۔ راہ ءَ ناکو ءَ مارا ملک ءِ جاور، مردمانی بابت ءَ جست ءُ پرس کت۔ ما وھدے ہمے ہاسٹل ءِ کرا چہ گوزگ ءَ اتیں، گڑا ہاسٹل ءِ دپ ءَ بسے اوشتاتگ ءُ ہارن جنگ ءَ اَ ءُ بس ءِ ہارن ءَ چہ کمرہاں وابیں جنک دریگاں چہ چارگ ءَ اتاں۔ ما نیم گھنٹہ ءِ توکا لوگ ءَ سر بیتیں۔ لوگ ماشاءاللہ یک مزنیں ءُ شاہی لوگے ءَ۔ گاڑی گیریج ءَ اوشتارینت، ناکو ءَ مارا کمرہ ءَ برت ءُ گوشتی کہ دانکہ شما ہمدا ئے، اے شمئے لوگ ایں۔ ما وھدے جہانگیر جست کت، گڑا گوشت کہ جہانگیر زی ما ہاسٹل ءَ سر کتہ۔ آ اے سجہیں ہپتگ ءَ بس یک شپے من کرا ایں۔ ناکو علی محمد ءِ ایوکی ءَ مارا باز پریشان کت، بلے پدا آئی ءَ وت گوشت کہ جہانگیر ءَ من وت ادا نہ کناں، پرچا کہ من نہ لوٹاں کہ منی چک اے بدیں شہر ءِ چاگرد ءَ چہ ردوم بزیریت ءُ نشہی ءُ دگہ سلیں عادتانی شکار بہ بیت۔ ما اے شپ ءَ وت کنور کت، بزاں ناکو ءِ کاروالا کنور کنگ ءَ نہ اشت۔ اے شپ ءَ من ءُ ہانی ءَ نگن پتک، سمی ءَ نارشت گراست ءُ ثنا ءَ ایدگہ چیز اڈ کتاں۔ شام کنگ ءَ رند ما داں دیر وتی کمرہ ءَ نشت ءُ سبک ءُ کتاب ءُ یونی ءِ بابت ءَ گپ ءُ رپ کت۔ شپ ءَ سک سرد ءَ، ہمے واستا ما درستاں دو دو کمبل پر دات۔ ناکو علی محمد ءِ لوگ ءَ بستر باز ایں، بلے آئی مستریں بدبختی ایش ایں کہ آئی لوگ ءَ مردم ءَ وتا ابید دگہ مردم نیست ایں۔ روچ ءُ شپ، پرچا کہ جہانگیر وا ہمک شپ لوگ ءَ نہ ایں۔ ناکو علی محمد ءِ واہش ایں کہ آئی بچ یک قوم دوست ءُ انسان دوستیں ڈاکٹرے بہ بیت، وتی قوم ءِ کمک ءَ بہ کن۔ ناکو ءَ مارا گوشت کہ باندا ما شمئے واستا شریں ہاسٹلے شوہازاں ءُ نوکیں شہر ءِ اولی شپ ما ناکو علی محمد ءِ لوگ ءَ باز وش ءَ۔ زیت سہب بیت ما وتی ہاسٹل ءَ رویں۔